واپس اپݨے گھر پہنچ چکے ہیں تے اتھاں کھاندے پئے ہیں سویٹس۔ امام، کیڑھی خوشی دے وچ؟ اللہ، کاش، کاش یہ میری منگنی ہوتی تو پھر تو مجھے مزہ آتا، لیکن یہ مذاق کر رہے ہیں، نہیں مطلب۔ اسد کولوں پچھو چا۔ اسد، منگنی تھی ڳئی ہے نا شہزاد بھئی دی؟ جی۔ اللہ دا ناں ہے یار، اللہ دی قسم ہے، کوڑ مریندے بیٹھن ݙوہیں ماما بڑے۔ خیر، مبارک ہو، قسم ہے، ٹرینڈ بݨ ویسی۔ ویور سچی مچی ویڈیو بݨیسن، ویلے منڈے کی منگنی ہو ڳئی۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ نہیں، ویور ہے جسٹ مذاق، قسم، جسٹ فار چل۔ اے کوئی منگنی شنگنی کوئی نہیں، کیونکہ کجھ لوگ ہیں جو انہاں نے اپݨی ویڈیو وغیرہ لگا کے سٹارٹ کر ݙیندے کہ یار، ویلے منڈے کی منگنی سٹارٹ ہو ڳئی۔ منگنی شنگنی کوئی نہیں، اے جسٹ فار چل ہے۔ اے اڄ ہک ساݙا ویور آیا ودا، فین آیا ودا۔ اے کوڑ مریندا پئے، ݙیکھو، اے منگنی دی مٹھائی نہیں۔ او تساں میݙی منگنی پکی کرویسو۔ نہیں، نہیں، کوئی منگنی شنگنی کائنی۔ ویور، تساں انہاں چوں کیڑھا کھاندے وے؟ پہلا پہلا جیڑھا پیس ہے نا، اے تساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، سݨاؤ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اگر ویڈیو اچھی لڳے، ساݙی ویڈیو کوں لائک کریسو تے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار لازمی ݙیسو انشاءاللہ۔ تے شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تے اساں ٻیٹھے ہیں گھر دے وچ، اے ساݙیاں پلیٹاں سامݨے، بیٹری ہے، کنورٹر لڳا پئے ساݙا۔ تے ایں سائیڈ تے سارا سارا گھر ہے پیا۔ اتھاں سامݨے ساݙے کبوتر ہن، اتھاں کبوتر رکھے ہوئے سے۔ تے اس وݙی کوٹلے چ ہن پئے ساݙے ککڑ، جیڑھے ٻچے شچے کرینے ساں، او ہن پئے۔ استاد یار، 30 روپے دی مونگ پھلی دئیں یار۔ اچھا بھائی جان۔ I love you. ہاں؟ بڑا داء لا رہیا بندہ۔ اے کیہی بلا بݨی کھڑوتی؟ ہاں، لے لو بھائی جان۔ لیاؤ بھائی۔ او استاد یار، نہ، 20 دی مینوں وی ݙے چا۔ اچھا۔ ہاں جی۔ ایتھے۔ میں کہاں۔ گھتی رکھاں جو۔ اوئے، کی بلا بݨی کھڑوتی یار؟ ہاں؟ او تھوڑی بنا کے لے جا۔ اوئے، اوئے۔ اوئے، ایسے کم کیتے ہوندے؟ چوری کردا پیا، شاباش، آئی دیا، آئی دیا، آئی دیا، تینوں میں ݙسنا، آئی دیا۔ جا آکھاں ٻچہ، اڳاں توں نہ توں کرسیں ڳیا۔ چاچے دی تصویر آئی کھڑی ہے۔ چاچا بھائی، اے کھڑی، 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 ٻیٹھے نال۔ اے ٻیٹھا ݙو ہے۔ ٻچہ اڳوں ہے، وݙی پروں ہے۔ ٻیٹھے۔ کھڑی، کھڑی، کھڑی۔ اے بھائی تے یکدم دلائی تھی وچ دلا۔ ہاں، میں کہنا آنگا بھی۔ اے نکی آندی پئی، کھڑی، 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 کھڑی۔ واہ، بھیا، کی کنڈے پھکا۔ او ݙے، او چودھری ہو ڳئی۔ آ تے صحیح، تماشا تے ݙیکھݨ والا ہے۔ اساں کھڑے نہیں ہوندے۔ اے آ ڳئی۔ مار ڳئی، کڈھ گھن، کڈھ گھن، کڈھ گھن، کڈھ گھن۔ کڈھ گھن ٻاہر۔ مر ڳئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مار رہی۔ پکڑ گھن، پکڑ گھن۔ پکڑ گھن چاچا دلہا، چا گھن۔ چا گھن وچ۔ ایں کڈھ رکھ، ایں کڈھ رکھ۔ اے، منہ پھس ڳئے۔ ہاں، ٹھیک ہے۔ چل، اڳے پرواہ نہ کریا۔ کھڑی ہو، کہیں نکل سی والی، کہیں۔ ݙیکھ گھن، ݙیکھ گھن۔ نرم باتی ہے، اُدھر ہٹ کر۔